ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي دائىرىلىرى 24-نويابىر ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتى ھەققىدە ئاچقان ئاخبارات يىغىنىدا ئوت كەتكەن بىنا جايلاشقان ئاھالىلەر رايونىنىڭ يۇقۇم كارانتىنىسى بويىچە يېنىك كېسەل رايونى ئىكەنلىكى، بىنادىكى ئاھالىلەرنىڭ سىرتقا چىقىپ كىرىش ئىمكانىيىتى بارلىقىنى تىلغا ئالغان. ئەمەلىيەتتە ئىجتىمائىي تاراتقۇلاردىكى يۈزلەرچە سىن كۆرۈنۈشلەردىن بىنانىڭ پۈتۈن ئىشىكلىرىنىڭ قۇلۇپ سېلىقلىق، ھەتتا پايات قىلىۋېتىگلىك ھالەتتە ئىكەنلىكى مەلۇم ئىدى. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرىنىڭ تېلېفون زىيارىتىدە بىنانىڭ ئىشىكلىرى ھەققىدە نۇقتىلىق ھالدا سوئال سورىغاندا، ئۈرۈمچى باخۇلياڭ ساقچىخانا خادىمى ۋەقە ھەققىدە ئاخبارات يىغىنىدىكى ئۇچۇرلارنى ئاساس قىلىشىمىزنى ۋە ئىغۋا سۆزلەرگە ئىشەنمەسلىكىمىزنى تەۋسىيە قىلىش بىلەن بىرلىكتە، ئۆلگەنلەر سانىنىڭ كۆپىيىپ كېتىشىدە بىنانىڭ ئىشىكلىرىنىڭ تاقاق بولۇشىنىڭ ھەل قىلغۇچ رول ئوينىغانلىقىنى ئىنكار قىلمىغان. بەختىيول ساقچىخانا خادىمى ئۆزىنىڭ يارىدارلارنى قۇتقۇزۇش ئۈچۈن بىنانىڭ ئىچىگە نېمە ئۈچۈن كىرمىگەنلىكىنى سورىغاندا، ئىشىكلەر تاقاق دەپ جاۋاب بەرگەن. ئۇ بۇ ھەقتە ئىلگىرىلەپ سورالغان سوئاللارغا جاۋاب بېرىشنى رەت قىلغان. خىتاينىڭ ئاخبارات يىغىنىدا يەنە ۋەقەدە ئۆلگەنلەر سانى 10، يارىدارلار سانى توققۇز دەپ بىلدۈرگەن. ئەمما ئوت يالقۇنى ۋە ئىس تۈتەكلەرنىڭ 15-قەۋەتتىن باشلاپ يەتتە قەۋەتنى قاپلىغانلىقىدەك رېئاللىقنى كۆرۈپ تۇرغان ئاھالىلەر بۇ ئۇچۇرغا قىلچە ئىشەنمىگەن. ئاھالىلەردىن بىرى بىنا ئىشىكلىرىنىڭ تاقالغانلىقىدەك رېئاللىقنى يوشۇرغان خىتاي دائىرىلىرىنىڭ ئۆلۈم سانىنى تەبىئىي ھالدا يوشۇرىدىغانلىقىنى بايان قىلغان. ئۇ دوختۇرخانا ساھەسىدىن ئاڭلىغانلىرىغا ئاساسەن، ئاز دېگەندە 40تىن ئارتۇق كىشى ئۆلگەنلىكىنى تىلغا ئالغان. بۇ ئاھالە تەمىنلىگەن تېلېفون نومۇرىغا ئاساسەن، يارىدارلارنى داۋالاشقا قاتناشقان مەلۇم بىر دوختۇرخانا خادىمىدىن مەلۇمات سورىغاندا، ئۇ ئۆزى ئىشلىگەن بۆلۈمگە بەش يارىدارنىڭ ئېلىپ كېلىنگەنلىكى ۋە بەشىنىڭلا ساقايماي جان ئۈزگەنلىكىنى ئاشكارىلىغان. باشقا بۆلۈملەرگە قانچىلىك يارىدارلار ئېلىپ كېلىنگەنلىكىنى سورىغاندا، بۇنىڭدىن خەۋەرسىزلىكىنى ئېيتتى. ھۆكۈمەت ئېلان قىلغان سانغا ھۆكۈمەت خادىملىرىنىڭمۇ ئىشەنمىگەنلىكىنى تىلغا ئالغان بىر خادىم، ئاڭلىغانلىرىغا ئاساسەن، توققۇز كىشىنىڭ كۆيۈپ ئۆلگەنلىكى، 10 نەچچە كىشىنىڭ بولسا ئىسسىقتا بوغۇلۇپ ئۆلگەنلىكى ۋە جەمئىي 26 كىشى ئۆلگەنلىكىنى بايان قىلغان. ئىنكاس قىلىنىشىچە، ئوت ئۆچۈرۈش خادىملىرى پەقەت بىناغا ئۇزاقتىن سۇ چېچىش، ئەتراپقا ماشىنا يىغىۋېلىش بىلەن بولغان. ئەمما بىنانىڭ ئىشىكىنى تېزدىن چېقىش ۋە بېسىپ كىرىشكە ئۇرۇنمىغان. بەزى ئاھالىلەر ئوت خادىملىرىنىڭ خەتەردىن قورققانلىقىنى بايان قىلسا، يەنە بەزىلىرى ئىشىكنى ئېچىشتا يۇقىرىدىن، يەنى مەركەزدىن بۇيرۇق كۈتكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن. 119 جىددىي قۇتقۇزۇش قوماندانلىق مەركىزى ئوت كېتىشنىڭ سەۋەبى، ئوتنىڭ ئۇلغىيىشى ۋە ئۆلۈمنىڭ كۆپىيىشىدىكى سەۋەب ۋە جاۋابكارلار ئۈستىدە تەكشۈرۈش ئېلىپ بېرىلىۋاتقانلىقىنى مەلۇم قىلغان. ئەمما ئاھالىلەر بۇ ئوت ئاپىتى ۋە ئۇنىڭ زىيان-زەخمەتلەرگە قامال سەۋەب بولغانلىقى ۋە جاۋابكارلىقنىڭ ھەر دەرىجىلىك ھۆكۈمەت ئىكەنلىكىنى تەكىتلەشكەن. خىتاينىڭ خىتاي ۋىرۇسىنى تازىلاش ھەرىكىتى كىشىلەرنىڭ قاتتىق نارازىلىقىنى قوزغىغان بولۇپ، يېقىندا پۈتۈن خىتايدا نامايىش دولقۇنى قوزغالغان. بۇنىڭ ئىچىدە بېيجىڭدىكى نامايىشتا كىشىلەر غەرب دۆلەتلىرىدىن كەلگەن ماركسىزم-لېنىنىزمنىڭ چەت ئەل كۈچى ئىكەنلىكىنى كۆرسەتتى. 27-نويابىر كۈنى كەچتە خىتاينىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلەر ئاق قەغەزنى ئېگىز كۆتۈرۈپ، خىتاينىڭ قامال قىلىشىغا قارشى نامايىش يۇقىرى پەللىگە چىقتى. توردا تارقىتىلغان بىر كۆرۈنۈشتە بېيجىڭنىڭ لياڭما كۆۋرۈكىدە نامايىشچىلار خىتاي تەشۋىقاتچىلىرىنىڭ چەت ئەلنىڭ خىتايغا قارشى كۈچلىرىگە رەددىيە بېرىپ، ماركسىزم-لېنىنىزمنىڭ چەت ئەل كۈچى ئىكەنلىكىنى كۆرسەتتى. شاڭخەي، سىچۈەن، ۋۇخەن، گۇاڭجۇ ۋە بېيجىڭ قاتارلىق نۇرغۇن شەھەرلەردىكى كىشىلەر نامايىش قوزغىغان. 26-نويابىر كۈنى شاڭخەي خەلقى ئۈرۈمچى يولىغا يىغىلىپ، ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتىدە قازا قىلغانلارغا ماتەم بىلدۈرۈش بىلەن، ئەركىنلىك ۋە كومپارتىيەنىڭ ئىستېپا بېرىشىنى شوئار قىلىپ توۋلىغان. قاتاردا ئۆتكۈزۈلگەن دۇنيا پۇتبول لوڭقىسى مۇسابىقىسى ئويلىمىغان يەردىن خىتاي توپ مەستانىلىرىنىڭ خىتاي كومپارتىيىسىنىڭ ھەرىكەتچان نۆل يۇقۇمىنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتىگە بولغان نارازىلىقىنى قوزغىغان. قاتتىق قۇلۇپلاش تەدبىرلىرى ئاستىدا نورمال ياشىيالمايدىغان ۋە دوستلىرى بىلەن يىغىلىپ توپ مۇسابىقىسىنى خاتىرجەم كۆرگىلى بولمايدىغان خىتاي مەستانىلىرى قاتاردىكى ھەر بىر تەنتەربىيە مەيدانىدا تۈمەنلىگەن توپ مەستانىلىرىنىڭ ماسكا تاقىماي خۇشاللىق، ھاياجان ئىچىدە تۇرغانلىقىنى كۆرۈپ، ئاندىن خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەددىدىن زىيادە يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنىڭ كىشىلەرنىڭ ھاياتىغا ئېيتىپ بېرەلمەيدىغان ئازابلارنى ۋە ئېغىر ئىقتىسادىي زىيانلارنى كەلتۈرۈپ چىقارغانلىقىدىن غەزەپلەنگەن ئىكەن. بلومبېرگ ۋە باشقا تاراتقۇلارنىڭ مۇخبىرلىرى خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى تارقاتقان دۇنيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسىنىڭ سۈرەتلىرىنى دۇنيانىڭ باشقا تېلېۋىزىيە ئىستانسىلىرى تارقاتقان سۈرەتلەر بىلەن سېلىشتۇرۇش جەريانىدا، مۇسابىقە جەريانىدىكى خۇشال، ھاياجانغا چۆمگەن تاماشىبىنلار ئېكراندا پەيدا بولغاندا، تاماشىبىنلارنى پۈتۈنلەي كېسىپ چىقىرىۋەتكەن. خىتاي مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ تارقىتىش ئېكرانىدىكى يان تەرەپتىكى كوماندا ترېنېرى ياكى ئالمىشىپ تۇرىدىغان توپچىلار كۆرسىتىلگەن ئىكەن. بۇنداق بولغاندا، خىتاي ئەمەلدارلىرى خىتاي توپ مەستانىلىرىنىڭ مۇسابىقە مەيدانىدا ياكى تاماشىبىنلار ئارىسىدا كۆرۈشنى خالىمايدىغان كۆرۈنۈشلەرنىڭ چىقىپ قېلىشىدىن، خىتاي ھۆكۈمىتىگە قارشى شوئار ۋە لوزۇنكىلارنىڭ پەيدا بولۇشىدىن قاتتىق ئەنسىرىگەن ئىكەن. ھىندىستاندىكى تىبەتنى قوللايدىغان 17 گۇرۇپپىدىن تەركىب تاپقان تىبەت ھەرىكىتى يادرولۇق گۇرۇپپىسى 28-نويابىر كۈنىدىن باشلاپ ھىندىستاننىڭ دېھلىدا يەتتىنچى نۆۋەتلىك ھىندىستان تىبەت تەشكىلاتىنى قوللاش يىغىنى ئۆتكۈزدى. ھىندىستاننىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن 200دەك ۋەكىل قاتناشتى. مەركىزىي تىبەت ھۆكۈمىتىدىكى سېكيۇڭ پىمبا تېرىڭ ئېچىلىش نۇتۇقىدا پەقەت تىبەت خەلقىنىڭلا ئۆز كەلگۈسىنى قارار قىلىش ھوقۇقى بارلىقىنى تەكىتلەپ، خەلقئارا جەمئىيەتنى تىبەت خەلقىنى قوللاشقا چاقىردى. ئۇ يەنە تارىخىي نۇقتىدىن ئېيتقاندا، تىبەت ئالدى بىلەن خىتاينىڭ بىر قىسمى ئەمەسلىكىنى، ئەمما ھازىر كۆپىنچە دۆلەتلەر تىبەتنى ئىقتىسادىي مەنپەئەتنى ئاساس قىلغان ھالدا خىتاينىڭ بىر قىسمى دەپ ئېتىراپ قىلىدىغانلىقىنى، بۇنىڭ بىلەن تىبەتنىڭ ئىگىدارچىلىق ھوقۇقىنى بەلگىلەش بىلەن باراۋەر ئىكەنلىكىنى بىلدۈرگەن. ئۇنىڭدىن باشقا، ھىندىستان پارلامېنت ئەزاسى سۇجى كۇمار يىغىندا دۇنيادىكى بارلىق دۆلەتلەرنى تىبەت مەسىلىسىگە يۈزلىنىشكە چاقىردى. ھىندىستان ھۆكۈمىتى سۈرگۈندە تىبەتلەرنىڭ ئولتۇراقلىشىشىغا ۋە تىبەتنىڭ مەمۇرىي مەركىزى قۇرۇشىغا يول قويىدىغانلىقىنى، ئەمما بۇنىڭ بىلەنلا يېتەرلىك ئەمەسلىكىنى بىلدۈرۈپ، يېڭى دېھلىنىڭ تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا تىبەت مەركىزىنىڭ ئورنىنى ئېتىراپ قىلىش كېرەكلىكىنى تەكىتلىدى. شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاننىڭ ئالتاي كۆكتوقاي ناھىيەسىنىڭ قارا بۇلغۇن يېزىسىدا قار ئاپىتى يۈز بېرىپ، سەككىز مالچى يوقاپ كەتكەن. 24-ئۆكتەبىردىن باشلاپ ياغقان قار قېلىن قارغا ئايلانغان ۋە نۇرغۇن مالچىلار ۋە ماللار تاغدا قاپسىلىپ قالغان بولۇپ، سەككىز قازاق مالچى يوقاپ كەتكەن، نۇرغۇن قوي، كالا ۋە تۆگىلەر قارنىڭ ئاستىدا قېلىپ ئۆلگەن. مەھەللىلەر قاتتىق كارانتىن قىلىنغانلىقى ئۈچۈن، ئومۇمىي خەلق ۋاقتىدا بېرىپ قۇتقۇزۇش ئېلىپ بارالمىغان. نەتىجىدە نۇرغۇن ئاپەتنىڭ يۈز بېرىشىگە سەۋەب بولغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تاغدا قېلىپ قالغان مالچىلار كارانتىن سەۋەبلىك مەھەللىگە كىرەلمىگەن. ئاچلىق ۋە سوغۇقتىن دالدىلانغۇدەك كىيىم-كېچەك ئېلىش ئۈچۈن مەھەللىگە كىرەلمىگەن. بۇنىڭدىن خەۋەردار بولغان قارا-يۇلغۇن يېزىسىدىكى ئۇرۇق-تۇغقان، تولىمۇ قوشنىلار سەپەرۋەرلىككە كېلىپ، بىر نەچچە مالچىنى ۋە بىر قىسىم قاردا ئۆلمەي قاپسىلىپ قالغان مال-چارۋىلارنى قۇتۇلدۇرۇپ قالغان. ئەمما يەتتە-سەككىز مالچىنىڭ تا بۈگۈنگىچە خەۋىرىنى ئالالمىغان. كۆرۈلۈپ تۇرۇپتۇكى، خىتاي كوممۇنىستلىرى كېسەلنى باھانە قىلىپ، قازاق خەلقلىرىنىمۇ يوقاتماقچى.